مجماري حدا كبلكم زدلي انت تخائلوا ابتعانا تي يوتيوب حنساب كيدو موني أما أخل كمان كبلكم مليسة بذكاء المتن حدا حونا وي حدا سدرا بيت حاجة زاد لي ومالو ابتعانا تي يوتيوب مودة أتحجي أنا همان سمعي ابتعا تلينك لكم مالتيو ابتعا قدامي فيديو أو أحد يقول لكم ماله ويدحان دحرت اللايف تأتو كلمة مجمرنا اوكي حجي خاني انتي يخبلكم زدلي قدم حجي زمصو زقنخو اتي ناي ورقن برورون حتو زلكم كسمعكم دس يبلني اتيوم زي تفلطو خاني ازي انفستمنت ايكونن انتايو اتي مستخونتاتنا ايكونومي زخيد قدايو اب كندي اب بانك نحادكو ናብ ወርቅን ብሩርን ንቕይሮ ማለት እዩ እዚ ከዓ መታን ወለድ ኣይምፃልካን ድዩ እቲ ዋጋ ስለ ክበዝሕ ዝፅበይ ዘሎ ብሕጂ ስለ ዝበዝሕ ከምኡ ከዓ እቲ ስዊች ፓይለት ኣሎ ብዝያዳ ኣብቲ ዩቲዩብ በብሓደ ገሊፀዮ ኣለኹ ኣብ ላይፍ ክትገልፆ ይኸብድ ካብ ጠርኒፍካ እቲ ሓሳባትካ ኣብ ሓደ ቪድዮ ትገብሮ ኣብ ከምኡ ሕቶ እንድሕር ኣለኩም ደስ ይብለኒ ክሰምዓኩም ማለት እዩ ካልእ ከዓኒ ጠበቓ ab qaraba giዜ khመጻና እዩ ናይ shtoya erklärung ናይ Ausländerrecht ናይ kalcha ናይ Versicherungsrecht ማለት እዩ Verkehrsrecht and Bankrecht ab sie en ሰለስተ ነጥቢ ሕቶ እንድሕር ኣለኩም ደቂ ጀርመን እንድሕር ኮይንኩም እቲ ጠበቓ በዓሉ ክምልሰልኩም ይኽእል እዩ ብዙሕ ስለ ተሓቱኒ ብሕልፊ Ausländerrecht إذا خاني صبغ عدل لنا مالتي بزقربا جزء التحتو زلكم كأ أو يخم تحدكم أقدمكم التحتو ختمزجبوا لكم أبتي يوتيوب أبتي لايف كنا زاربو ويببحر خسحبكم أيك إني زي كم حساب مالتيا كم خا أجد داس زبلون التحبرة السبنا إذا بزعبة كتابة أفلوتوناتنا كنا بزحو أو خمان بزح ديسكاشنالو حقتات تغير له قد ما حجي خطابة ندحر غير كاخ خمي غير كاخ توصد زي ان فيديو كل سبكري اني قبو يبل انا مالتيو زي تختبن زي تختبن نو كلاتكم اقداس ايو مالتيو and زي شتويا اكليرون كاخ عمد زبلو قبرخا كمي غير كاب منغستي كتملسو خم تخئل زي خمانا فلوت او يقول لنا خويني سمعني كم زي حجي ناي زحالف 4 عامد كسب مود أتازي أورحي كسب كاب 21 كسب زي عامد قلت شحن 25 كتقرب لهم تخيلي خامالتيو أو أخا زخونة كندي 4 قلن فيديو زخون سريح اللخو رأيوا أو بحاتصيرو بركة بزح أرقستاتيو أب لايف كوينة ببحاد خمان كترنفو أي كأني تي أرقستات كفي حسلا زخونة and اتقندقن نايز ورقن برورن بو كغتصلي سلمنتاي بلوت زبلوكم زلخو بزحات كاباهم درو تردئو مالو كاب كلو تيوم اب كال زفتنو تيوم ጭራሽ ተመክሮ ዘይብልኩም ከዓ ሓዲስኩም ኮይኑ ይስማዓኒ ከም ትዝርዳኣኒ of course ወርቅን ብሩርን ኣብ ገዛኻ ገዚእኻ خمان ኮፍ ክትብሎ ትኽእሊኻ እትሕግ ግን ኣብ ከምኡ خمان እትሕግ ክትፍትሽዎ ኣለኩም ክንደይኻ ክትገዝእ ዝፍቀደልካ ማዓሲኻ ኸኒ ክተመዝግቦ ዘለካ ዋይ ማዓሲኻ ኣብ መዝጉብ ማዓሲው ብናትካ ካርድ ጥራይ ክትከፍሎ ዝፍቀደልካ ወርቅ ድዩ ብሩር ብዘይገድስ እዚኢታት ሕግታት ኣለዎ ንዓኻ ወላ ሓደ ይዓብሰልካንዩ እንድሕር ሪሲት ዘይብልካ ናይ ብሓቂ ናትካ ምዃኑ መረጋገፂ እንድሕር ዘይብልካ ናትካ ምዃኑ መረጋገፂ ከዓ ማዓሲኡ ዝህልወካ ካብቲኣ ናትካ ናይ ባንክ እንተወፅያ ማለት እዩ መረጋገፂ እዚኢታት እንድሕር ኣለካ እንድሕር እሱ ዘይብልካ ከም ዘይናትካ እዩ ዝቁፅር ወይ ከም ፀሊም እዩ ዝቁፅር ከም ፀሊም ገንዘብ እዩ ዝቁፅር ብሓፂሩ እዚ ከዓ ክርዳኣና ኣለዎ ካብ ኩሉ ኣብ መገሻ እንድሕር ኣለና ገለ ማለት እዩ ትረዲእኹምኒ ስለዚ እስኻትኩም እሱ ተገዳስነት እንድሕር ኣለኩም ወይ ወርቅን ብሩር እንድሕር ኣለኩም ከዓ ክትርእይዎ ኣብ ባንክ ሴፍ እንድሕር ጌርና ኸኒ እንታይ ትፍልልዩ ወይ ኣብ ገዛና እንድሕር ጌርና እንታይ ይፍልልዩ ማዓስዩ እቲ ፈሲሸሩም ከዚ ዝሰርሕ ኣብ ገዛኻ እንድሕር ጌርካ ኦፍ ኮርስ ፈሲሸሩም ከማን ክህልወካ ክእል እንድዩ እሱኢታት በብሓደ ኣብኡ ገሊፀዮ ኣለኹ ተገዳስነት እንድሕር ኣለኩም ናይ ዝክስታይ ማለት እዩ እዚ ናይ ወርቅን ብሩርን ስለምንታይ እዩ ዝበዝሕ ዘሎ ሕጂ ኣብዚ እዋን እዚ
ወርቅን ብሩርን ስለምንታይ ኢና ኣብዚ እዋን እዚ ዝኸብር ዘሎ ብሕጂ ኸነ ክሳብ ክንደይ ዝኸብር እተን ዓድታት ዝተፈላለየ ዓዲ ክንታይ ይገብራ ኣለዋ ስለምንታይ ኢና ኸኒ ኣብ ባንክ እንድሕር ዘይሓደግናዮ ተመራፂ ዝኸውን ዲጂታል ኦይሮ ኸኒ ናይ ብሓቂ ክመፅእ ድዩ ወይ እንታይ መዲቦም ኣለዉ ስለምንታዮም ከሱ መዲቦሞ ዘለዉ ጸሊም ገንዘብ ከመይ ገይሮም እዮም ክከታተልዎ ዝደልዩ እንታይ ሕግታት ይቕየር ኣለዉ ኣብዚ እዋን እዚ ሕጂ ናይ ብሓቂ ገና ኸማን ክንደይ ኣሎ ሕጂ ብዝቐረባ ግዜ ዘይስራሕክዎ ቪድዮታት ከማን ኣሎ ናይ ብሕልፊ ናይ ባንክ እቲኦም ባንክ ንባዕሎም ስኒ ኣብዚ እዋን እዚ ብብዝሒ ብዝተፈላለየ ምኽንያት ናይቲ ሰብ ባንክ ይዓፅዎ ኣለዉ እዚ ከዓኒ እንድሕር ውሱን ነጥብታት ደስ ዘይበሎም ማለት እዩ እሱኢታት ገሊኡ ገሊፀዮ ኣለኹ ኣብ ዝቐረባ ግዜ ዝተፈፀመ ኣብ ጀርመን ግን ገና ኣብኡ ይገብር ኮን ኣለኹ ክገብሮ ዲ ኣይገብሮን ዝኾነ እዚ ኣርእስቲ ሕጂ ክሪኦ እየ ምስቲ ግዜ ናተይ ዝኸይድ ሓደ ምስቲ ተገዳስነት ናትኩም ከዓ እቲ ዘሎ እንድሕር ተራእዩ ኦኬ እስከ ከምዚኣ ዝኣመሰለት ቪድዮ ከዓ ካልአይቲ ከምፅኤለ ከምፅእ ይኽእል እየ እንድሕር ዘይተረኣየ ግን ንዓይ ከቢድ እዩ በርከ ይሪኦ ኣለኹ ከዓኒ እቲ ተገዳስነት የለን ማለት እዩ እንድሕር ሰብ ዘይረኣዮ ወይ ናብቲ ህዝቢ ዘይበፅሐ ተገዳስነት የለን ማለት እዩ እዚ ከዓ ክርዳእና ኣለዎ ናይ ሽቶያ ኣክልያሙ ሕጂ ብዙሕ ሰሪሐ መጀመርያ ኣገዳሲ ንዓይ ስለ ዝመሰለኒ ድሓር ግን ኣቋሪፀዮ በርከ ኣይረኣይኒ ብሓፂሩ እቲ ሰብ ተገዳስነት ድዩ ዘይብሉ ወይ ዓቕሊ ድዩ ዘይብሉ ወይ እቲ ቪድዮ ድዩ ከቢድዎ ከቢድ እዩ ገሊኡ ክርዳእካ ምናልባት ከማን ቀሊል ኣይኮነን ይርዳእኒ እዩ ጥራዝ ሒዝካ እዩ ዝበለፀ በርከ ኣብ ሓደ ቪድዮ ብዙሕ ኢንፎርሜሽን እየ ኣነ ከዓ ዝጥርንፍ ብዙሕ ከዓ ሓድሽ ንዓኹም ብዙሕ ግዜ ከምቲ ንዓይ ገሊኦም ዝበሉኒ እዚ ቪድዮታት ክትሰምዑ ቀሊል ኣይኮነን ወይ ገሊኡ ከዓ ነዊሑ ክኸውን እያ ሕጂ ሓደ ሰብ ሓቲቱሎ ሕቶኻ ክሰምዓካ ደስ ይብለኒ ግን እዚኣ ናይ ወርቅን ብሩርን ጥራይ በጃኹም በርከ ሕንፍሽፍሽ ኣይደሊን እየ ናቱ እንድሕር ኮይኑ ክሰምዓካ ናቱ እንድሕር ዘይኮኑ ካልመዓልቲ ክንሪኦ ኢና ወይ ገለ ሓበሬታ ብሓፂር ክምልሰልካ ግን ኣይክእን እየ ብሓፂሩ እያ እዚኣ ሙሉእ ይቕሬታ ናይ ከምኡ ይኮነን እሞ ደምሲስዋ ኦኬ ናይ ከምኡ ይኮነን ከምኡ ኣብ ሓደ ኣርእስቲ እየ ክተርፍ ዝደሊ በርከ መብዛሕትኡ ላይፍ ናተይ ክኣቱ ከለኹ ሕንፍሽፍሽ እንዳበዝሐ ናይዚ ወርቅን ብሩርን ሕቶ እንድሕር ኣለካ ዌልካም ናይ ካልእ ኣርእስቲ እንድሕር ደሊኹም ከዓ ኣብቲ ዩቲዩብ ፀሓፉለይ ካልእ መዓልቲ ካልእ ኣርእስቲ ሒዘ ክመፅእ ይኽእል ይኸውን ክሪኦ ምስቲ ግዜ እዩ ዝኸይድ ኩሉ ናይ ግዜ ጉዳዩ መሊሰን ኣብቲ ወርቅን ብሩርን ክምለስ ኣገዳሲ ንዓና እቲ ኣፍልጦ ናትና ክስታይ ክንገብሮ እዚ ማለት ስኒ ኣፍልጦ ክነጥሪ ከም ቀደምና ስኒ ሸለል ክንብሎ ኣይንኽእልን ኢና ናይ ገንዘብና ማለት እዩ ኣብዚ እዋን እዚ ብዙሕ ምንቅስቃስ ኣሎ ኣብ ሙሉእ ዓለም እዩ ዝከዓነ እቲ ውድድር ናይ ዓለም ብዓቢኡ ኣሎ ነንሕደን እቲአን ሃገራት እቲ ቻይና ድዩ ምስ ኣሜሪካ ድያ ከምኡ ከዓኒ እዚአን ቢግ ብሪክስ ካንትሪስ ዝበሃላ ማለት እዩ እቲአን ዲቨሎፒንግ ካንትሪስ ከም በዓል ብራዚል ከም በዓል ናይጄርያ ከም በዓል ኤሽያን ካንትሪስ ስለዚ እቲ መን እዩ ቀዳማይ ኣብ ዓለም ኣሜሪካ ኣይኮነትን ሕጂ ኦልሬዲ ብኢኮኖሚ ብኩሉ ቻይና እያ ሓሊፋታ ዘላ ታብታብ ግበሩ ገለ መልክት የርእየና ኣሎ ቻይና እያ ሓሊፋታ ዘላ እዚ ናይዚ ኢኮኖሚካል ክራይሲስ ዘምፅእ ዘሎ ከዓ እሱ እዩ ቀንዲ በርከ እቲአን ሃገራት ዝተፈላለየ ሃገራት ብብዝሒ ዕዳ ኣለዎን እዚአን ምዕቡላት ሃገራት ብሕልፊ ልዕሊ ዓቕመን ዕዳ ኣለዎን ከም በዓል ኣሜሪካ ኤውሮጳ ብምሉኡ ከም ዝትርእይዎ ዘለኹም ብኸምኡ ከዓኒ ዕዳ እንድሕር ብብዝሒ ኣለዎን ከዓ እቲ ናተን ባንጤራ እንዳወደቀ እዩ ዝመፅእ ከምኡ ግን ከዓ ብዙሕ ዝተፈላለየ ምኽንያታት ኣለዎ ብኸምኡ ከዓኒ ነናቶ ኣርእስቲ ገይረ ስለ ኣርእስቲ ከማን ሕጂ ንኣብነት ስለምንታይ ዕዳ ዘለዎን ክንዲዚ ኢልካ ከማን ንባዕሉ ሓደ ኣርእስቲ እዩ እሱ ኸን እንታይ ሳዕቤን የምፃልካ ከም ንሕና ከም ውልቂ ሰባት ማለት እዮም እንታይ እንተገበርናዮ ሓይሽ ብኸምኡ እዩ ከዓ እቲ ብሓፂሩ እቲ ብዘየገድስ ናብ ምንታይ ካ ተዋፍሮ ከማን ኩሉ ግዜ ናብ ዝተፈላለየ ክተዋፍሮ ሓይሽ እያ ሓደ ወርቅን ብሩርን ከምኡ እዚ ስቶክ ማርኬት ገሊኡ ገንዘብ ዘለካ
ካልእ ከዓኒ ያ ቢትኮይን እቲኦም ቢትኮይን ተኣምንሉ ግን ነናቱ ሪስክ ከኣለዎ ወይ ሪል ኤስቴት ገዛ ድዩ ገዛኸ ኣበይኻ ትገዝእ ብሕጂ ከም ቀደምካ ተመራፂ ድዩ ኣብቲ ዘለናዮ ሃገር ከም በዓል ጀርመን ክትገዝእ ናቱ ኸማን ቪድዮ ሰሪሐለ ነረ ከምኡ ዝሓተትኩምን ስለ ዝነበርኩም ኣብቲ ግዜቲ ገሊኹም ድሮ ገዚእኹም ኢኹም ግን ኢትስ ኦኬ ኦልሶ እቲኦም ዝገዝኡ ኸማን ኢትስ ኦኬ ነቲኦም ዘይገዝኡ ግን ክስታይ ኣብዚ ዘሎ ሕጂ ሓበሬታ ሂበዮም ማለት እዩ ቅድሚ ቁርብ ዓመት ባዕለይ ከማን ሓቲተኩም ነረ ተገዳስነት እንድሕር ኣለኩም ሰብ ኣሎ ሓደ ኦፊስ ዘለዎ ናይ ከምኡ ብፅቡቕ ዋጋ ክሬዲት ክህበና ዝኽእል ተገዳስነት ዘለኩም ሕተቱኒ ኢለኩም ነረ እቲ ግዜ ግን ዳርጋ ሕጂ ያ ናይ ሻማ ትብሎ ዝነበርካ ግዜ ኣይኮነን ገዛውቲ ክትገዝእ እዚ ኸማን ምስቲ ሓድሽ ሕግታት ዝብልዎ ዘለዉ ዝተኣሳሰረ እዩ እቲ ፖለቲካስኒ ነቲ ይፀልወካ እዩ ናበይኻ ገንዘብካ ትገብሮ ብርካ ሕጊ ብዓብኡ እንድሕር ተቐይሩ ኣማራጭ የብልካ ንታሕቲ ሕጊ ኢና ንሰርሕ ኩላትና ከም ቀደምካ ከዓኒ ገና ፅቡቕ እዩ ገዛ ክትገዝእ ትኽእለሉ ግዜ እዩ ክትብል ኣይትኽእልኒ ኢኻ ብሓፂሩ ማለት እዩ ስለዚ ኣብዚ እዋን እዚ እቲ ዊንዶውስ ኦፍ ኦፖርቹኒቲ ማለት ከዓ እቲኣ ዕድል እቲኣ ግዜ ናይ ዝበለፀ ዕድል ዘላ ኣብ ወርቅን ብሩርን እያ ዘላ ሕጂ እያ ዘላ ምናልባት ድሕሪ ቁሩብ ዓመታት ኣይህልውን እዩ ብርከ ኦልሬዲ ሕጂ ከማን ድሮ እቲ ዋግኡ ወሲኹን ድዩ ዘሎ ግን ብሕጂ ከም ዝውስኽ ከዓ ይብሉ ኣለዉ ወርቅን ብሩርን ብሕጂ ከማን ክውስኽ እዩ ተረዲእኹምኒ ስለዚ ኣነ እዚ ሬክላም ኣይኮነን ሓበሬታ እዩ ንዓኻ ሓበሬታ እዩ ከም ሓበሬታ ረኣይዎ ኦፍኮርስ ሓበሬታ ሂበ ከዓኒ እዝን ኣማራጭ ኢለ ከዓኒ መፍትሒ ይረኽበልኩም ኣለኹ ግን ናይ ሸቐጥ ጥራይ ክትርእይዎ የብልኩም ገሊኹም ከምኡ ስለ ትርእይዎ እየ ዝብል ዘለኹ እቲ እዋን ሲሪየስ እዩ ኣገዳሲ እዩ ንክንፈልጦ ኣብቲ ሕጉሳት ከማን ክትኮኑ ኣለኩም ብቋንቋኹም ሰብ ከምኡ ኢሉ ዝነግረኩም ዘሎ ኣንኳይ ንሕና ጀርመናውያን ከማን ብዙሓት ኣለዉ ዘይትፈልጥዎ ትረዲእኹምኒ ስለዚ ዕድለኛታት ኢና ንሕና ከም ሓደ ኮሚዩኒቲ ብቲ ቋንቋና እታ ዘድሊ ሓበሬታ ክንረኽቦ ብግዚኡ ከዓ ካብ ኩሉ ከይሓለፈ ከሎ እቲ ግዜ ዊንዶውስ ኦፍ ኦፖርቹኒቲ ኣብዚ እዋን እዚ እዩ ዘሎ ሕቶ ዘለኩም ክትሓቱ ትኽእሉ ኢኹም ኣብዚኣ ኣርእስቲ ማለት እዩ እቲኦም ድሓር ዝመፃኹም ሕቶ ዘለኩም ኣብዚ ሪክዌስት ሕተቱ ኦኬ ሕቶ ዘለኩም ማለት እዩ ሕቶ ክብለኩም ከለኹ ከዓ ሜሪ ክሪስመስ ኣሕዋተይ ሕቶ ዘለኩም ክብለኩም ከለኹ ከዓ ያ ተገዳስነት እንድሕር ንዓኻ ኣለካ ማለት እዩ ኣብቲ ጉዳይ ገንዘብካ ክተዋፍር ብብዝሒ ቪድዮ ሰሪሐ ኣለኹ ኦልሬዲ ኣብቲ ዩቲዩብ ኣለኩም ግን ሕቶ ከዓ ክህልወካ ስለ ዝኽእል ወይ ዝኾነ ዘይተኣምኖ ድላይኩም ክትሓቱ ትኽእሉ ኢኹም ብሓፂሩ ኣብዚኣ ከዓ እኹላት ሰባት ስለ ዘለና ብህፁፅ ሓደ ሓውና ሓገዝ ኣድልይዎ ኣሎ ኣብ ፈረንሳ በጃኹም ኣብ መወዳእታ ዘላ ሊንክ ረኣዩ ኣብ መወዳእታ ቪድዮ ኣብኣ ለጢፈ ኣለኹ ብቁልጡፍ ማለት እዩ ኣብ መወዳእታ ቪድዮ ዝስራሕኹ ዓንቲ ወይ ኣብ ዩቲዩብ ኣጆና ኢልኩም ኣትኹም ኣብኣ እቲኣ ሊንክ ትረኽብዋ ኩላትና ዓቕምና ንስደደሎም ኣብኡ ጎፋንድሚኡ ውሑድ ከማን ይኹን ብርከ ብህፁፅ እዩ ኣገዳስ ድሮ ነዊሕ ይፅበዩ ኣለዉ ኣይሰለጦምን ብከምኡ ሕጂ ብቁልጡፍ ግዜ ኣድልዎም ኣሎ እዚኣ ከዓ ኣብ መንጎ ፀፀኒሐ ክብለኩም እየ ሕጂ ከዓ ዝያዳ ሰባት ስለ ዘለና ሓደሽቲ ሰባት ክነግረኩም ይደሊ እቲ ወርቂ ከዓኒ ኣብዛ ዓዲ ይኮነን ምዝጉቢ ብሽምካ ቀፃሊ ክስታይ ፕሮቶኮል ይመፃካ እዩ ዳሽቦርድ እቲ ናተይ ስራሕ እንታይ እዩ ብሓፂሩ እስኻ ተገዳስነት እንድሕር ኣለካ ከመይ ጌርካ ረጅስታ ትገብር ኣብቲ ዳሽቦርድ ከመይካ ኮንትሮል ትገብሮ እንታይ ክትገብር ኣለካ እቲ ወርቅን ብሩርን ክልቲኡ እንዲኻ ትገዝእ መጀመርያ ከዓ እቲ ብሩር ከመይ ጌርካ ናብ ወርቂ ክትልውጦ ትኽእል ማእሲኻ ከምኡ ክትገብሮ ትኽእል ከምዚ በቃ ትምህርቲ እዩ ብሓፂሩ መጀመርያ እየ ዘረዳእኩም መጀመርያ ኢንትሮዳክሽን ክህበኩም እየ
دحريو خاني نفس وكف كباخم بعلو ككاتاتلو لون ناتو يا جنزب مالتيو شعو توصيتو مستجزي خطريو ويخم مالتيو بوحدو خاني عامد كسب كل تعامد جنزب زيد لي كخونا لو حجي اتي خايو دحر سلسته ورح توصو خا اتخلني خا كتوصو تخلندي خا جن اتي واقع ازمازيس كوسخاي كني حساب شعود كاب كله خا قرص كتكفلل لك انت وسيخو كل جزء أبزخونه وفري جنزب إنسان حموشتن كمية قرص كتكفلل لك عمت تحت عمت انحراق ميت كايو نعمت سخا شح أو أغميت كان ولو بالشح واقع جزء خلنا نبلو نعمت دحري شحمشت ورح خاني يا شحن كلتم مئتين بتحلو تأكلتم مئة شعوق قرص كتكفلل لك إنسان حموشتن كمية مالتيو إن تحرق عمت انحراق وتخايو جن أيتخفلني خا نايزي جزا بلوت زجبر خا كتجزء خلها قرص أيتخفلني خا أبدو كان تخفلو قرص نورمال كباب عسرة كمية قرص تخفلي خا أبولو أوروبا أب جرمن عصرت جعات أو أب قالوا عسران حنن عسران كلتن كب عدنا بعدي VAT tax مالتيو value added tax بإنجليز mehrwert Steuer valeur ajoutée tax تيو قالوا بفرنسا خمان تيو فرنسا زلهم أب ملو حاجر زلنا إذا سرح زخاء أقدر داسي أخمان كم جمرة خبلكم علني أبدأ ندك جرمن ترى يكونن كلاتكم أب فرنسا دي خازل لخا بزي قدس بقرب كمان كتقمت خليها ببزح جنزب سلزلك يكون اتزلك اتي عمت ملو زيد لك أو اند حركرك تمرات زيو بركة زي كرايسيس كمان نعنا عدل خوننا يخليو زخون كرايسيس تشانسيو نعبند أب تشاينا بعمل كمان لكم نير أب تشاينا نايك أنقى تشاينا كرايسيس اند عدل قلولاون عدلنسني حنتك عليها بالتشاينيز يا ماندارين حنتك عليها سلمنتاي كم خانو أبتي قلولاو زلك خمان زي حسب كايو معصو يزخفت لك بزح زي رأخايو قدمي وبتي بسنك تشجرك حركت كت كتبل تجمر شعوق زي حسب كايو مفتح ترخبلو زعابي مفتح خمان ترخبلو بزح زي كم أخطر يقول لك إذا كرايسيس اللي نايو أبز وانزي كم دخمات وكسارات رايكم رأيو بلنا بزيادة كم حدا تشالنج رأينا نابي كم نقبرو جنزبنا ترايك نفلت علينا ترديهمني أبزخاء انتاي زدلي جزي تي أرستات كتسمعو كتقدسلو كم قدمك شلل كتبلو أيتخلني خا شلل زبلو زنبرو خمان طرحو خترف يخليو وحد زنبرو خا لعل إذا حاسبو قد ما حجي كركب يخليو ترديهمني شلل اندحري لك ببزح اندحرال لك ببزح خا أخت كسري خا وحد اندحرال لك بزقوان زخاء ويما أخلا درجة اندحر أب صبو أوافر كاي خا ببزح ختركب تخلي خا زي أتي أقول داي أوكي أنا إذا ندمبكو خزارة بايك إني بزي بقو تقرني أقلي لا يكون النعي قالات كدلي حج انتاي قبرن مسيلكم يحواتي قد ما حجي خمون ديز قبرني رأي ينبب يملس كله حتى زلو أبزي على علي متسع بزح تتحفو لي اللهم بتحتي أبزي أمتيك حتى نلو بركة بزحاتي هم تتحفوا زلهم ونعيك اللي لا يكون دمبكم وين نحدكم أبتحت تحاجة جزو أقعد أعمل لهم السبيلن كابتي درو أب وزعته بحججن I hope يا كستاي كم مسكر كمان كم سألكم كن بزيب وزمن نجاريو كن ديش أبكى السعر من زيوم جزاز متأخلكم كابتي بلوت أتم بواجديو transparency security كمان أقداسي بركبا هوي كستاي ETC زي نجبرو زيوم حوات ناس ETC حشومي لو حدا يتصحف نيرو exchange traded commodities مالتيو إذا كم بعل ETF أبعل ورقي أبعل زي روشتوفه زي بعل زيتي زي ندادي قال أو
ستوك ماركت كتجزء سيرتيفيكيت مالتي بحتصيرو تجنزبك أب أونلاين توفره so ETC كم ETF كتب له تخليها جن ناي ورقي ناي بعل برور ناي روشتوف ناي زيتي ناي كالها أخمو بزح كستاي مالتي بزح زتفعل لي علوم سو كنت مرات يكونن كما يندحر لكم أو سيرتيفيكيت خطوها بنبر بالشمكة خمزلو تورقي نجروها جن ناي بحق أو أقول دي تورقي تأحن تورق شعور بزحات يشتغلوا بركي ورق أطرع مسدول كان عها إذا خا كم عينت سكاندال نيرو سوت رايزي كونه خاني زعابي ريسك أبوم كأنتايو تأجزع زجزع خلا خا اندحر كستاي اندحر كثيرة سخا كمان مسؤوم تخسر du hast das Insolvenzrisiko مالتيو also مسؤوم تخسر على خا مالتيو so زي بخمو تمرات زي أيكونن مالتيو ترديهم لي سلزي تي كم خنبل كلنا أخن فتشوا لنا من الوقت قال لكم كم ندحر لكم يا تمرات أيكونن ترايخ بزدلي جنزب كا أقدم كأخت أكبو نابك على أخت وافرو يحشكها يبل مالتيو بركة سكاندال كنديني ريو زي فللي مزنا يزجزاك ورك أي دليل الكخمن ورك أي سدود اللي يكتب لهم تخلي خاقد محجز جز أخي ويمرور كا بشمكايو كبانكنات كاي تخفيلو تعدايو ولا حدا زسك في بالكان ويجن زبي سدود اللي يكتب لهم تخلي خا إذا خا خمس زبالكم تمرات لعلي عمد كجبرالو متان بزي قرص متان كي تخفلو له خلتيو ترديهمني شعوق قرص اي تخفلو لني خا مالتي اب كومو حتى عمد مسؤوم غيرو مالتي تحقي كومو يزبلا بزعد مالتيو اب ورقن برورن اب ستوك ماركت كن كتكفل عليك كل غزي قرص ستوك ماركت انت حرج حجن عملت زياده خسيبكا كابت زخسبكا 25 كم تكسب عليك أبعل جزاء نحر جزاء خان أبنت كأخهم ونحر تحت عمد شيء كايو نين 10 عمد تحر 10 عمد تمر تحر 10 عمد قدمي 10 عمد مخانو تجزاء ب 10 عمد سوري 10 عمد يا شيء كايو دان قرص كتكفل عليك مالتيو زيادة قرص كتكفل عليك كمان زيادة also es lohnt sich nicht ja sich antayum slemtayum komo aba تحقتات مخنيات الله يا سبيكولاسيون ስለዘይደልዩ ከምዚ እትዋጋ ስኖ እትሰብ ሎሙ ገዚኡ ጽባሕ ንድሕርሽ ክሸጦ ጀሚሩ ገዛውቲ እቲ ዋጋ ናይቲ ገዛ ኣልጢፉ ላዕለ ምስከደ ስቴብል ኣይምስኮነን ምኽንያታት ኣለዎ ስለምንታይም ከምኡ ዝገብሩልካ እቲ ናይ ቀረጽ ክስታይ ክብሉ ከለዉ ብኸምኡ እዮም ከዓ ኣብ ታሕቲ 10 ዓመት እንድሕር ምሳኻ ነይሩ እቲ ገዛ زيادة زخفلوها إلا بعلخا بوحدو عمت انتحر تقميت كالو أوسنا منالو أزو مانسيس بعلخا تقميت كالو دحر عمت بزخونا مخنيات عد غير كادي خاوي فاميلينات كعبيو بزحات كوينكم كالا عبغوزان دحراد ليكا شعو كتكفل ليكا بعلخا تقميت كالي كم زكاري إلكان دحر غزي خايقن بوحدو 10 عمت مساحة خصنا حلو اسخان دحر زيت تقملو خوينكا حدا تقبل زلخ حتى لك مالتيو كت لعلخت ما تتخيلي خا حوي كت حتى نتخيلي خا بس عبازي تسقم يلن كت حتى تخيلي خا يس دن اسكي كسحبك خفتني اي هوب كسحبك كما بزح سلازي عاتو اوكي ابزي زي ان كل تبان بولا اوكي سديد لك له اوكي اختبل تخيلي خا سمعك كأنه عايز ورق برور ندحر كوينو اسكال ندحر كوينو خوردك يا حوي سلام اوكي ما تيلو سلام ده كما يشيخم كله سلام سلام زحفتي ثانك يو خاطي ادفايس تبنا دلخ نقولو سب يا يقول راتي يسمعون ديناتكي يقال مصي افتي توكشي ابزي كل تسلسل معلتي يد سمعنا بس رياكلو له بطعم صبغ ادفايس قد محجز هيفلطني رعبتنات كي يوتيوب كمان سبسكرايب غير كله يا صبغ يا انتاي حتى كدلي تي بروكا ناي ام ناي جولد ناب ناي سيلفر انتاي كتقن تخيل نالبات اب ناي جيرمن يخلك صيني هي كالي ستوك ماركت قدمي
4 عامت قال وي 3 عامت زجزأ خايس انت زي شيطكا اشتوى تكفلت كالديس ولا نورمال Also wir machen jetzt also تحتوناتي حنزاب تحتوناتي ناي ورقن برورونيو انتي حتيت كان مو ناي ورق قدم اي سمع خوانسو انت عينت بروكا تتقم اوكي انا انتي دي ناي ورقن برورن einfach اندحر تقداسنت ኣለካ ዓመት حنزاب كصوعكم يتيوم كالو تحتو زلهم قدم ناي زحونا خودو حنفشفش كي خونا بزلعلي علني لينك علنا جروب علنا درو زمسرتنايو او تقداسنت زلو مالتيو بزكال متن تي ان فيديوتات انت تريين اب ورق برورن بلاي ليست جرينا لهو وسين كادي خازلخا وي حتولك نايت برودكت حتولك نو انا مجمرا خريو مش تي بروكا يريو عبي تبابي جنبو قال ما شاء الله كي instructions بنو خمو بلنا يا of course يا هو بروكا يكونن زي حدا كامباني اوكي زي كامباني خا اب جرمنالا اب سويسالو اب سنغابورلو يا ناتوم غزالو مالتيو تورقي بفيزيكاليو يا از ناي بحق ورقي ناتكاز زبل ريجستاتيو ابتي ناتوم سيف مالتيو ابتي ناتوم سيف كا يقمط مالتيو اسخات غزوت اونلاين ريجستريشن تقبر زتفالاليا كلاس علوا بوحد اجوخت كفت تخيل وي بزح اجت خفت تخيل تاجوخ مخفت نت كونتو مالتيو نت اكاونت كتكفتا جن كملسكايو تردي خاني بجكاتي قداميتا ايتملسكانيا اساغن اقداسي تايكونت ان كلاتكم كابتي خاليتني وي زحبركم اجو كابشن 600 شحن 300 كلتا شحن 400 አሎ ማለትዩ